आपसे एक और रिक्वेस्ट करता हूँ, जो कलाम जो आप बहुत अच्छी खूबसूरत पढ़ते हैं, आज वही कलाम सुनेंगे जो आप बहुत खूबसूरत पढ़ते हैं। वैसे भी सब हर कलाम खूबसूरत है, मगर आप जब पढ़ते हैं तो मुझे बहुत अच्छा लगता है। पंजाबी में तर्जमा करके वो इश्क की तार छिर दी माशाल्लाह। तो कारी साहब जब अपने वो मौज में होते हैं तो फिर माशाल्लाह रुला देते हैं। अल्लाह पाक इनको सलामत रखे, इनका साया हमारे सर पता कयामत जारी सारी रहे, और ये मोहब्बत है हमारी सलामत रहे। जी बिल्कुल, मैं पेश करता हूँ। सल्लल्लाहु अलैहि या रसूलल्लाह وسلم عليك يا حبيب الله ورفعنا لك ذكرا ورفعنا لك ذكرا ورفعنا لك ذكرا ذکر تیری خوشبو میری چادر تیری خوشبو میری چادر تیرے تیور میرے زیور تیرا شیوا میرا مسلک ورفانا لک ذکر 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 میری منزل تیری آہٹ میرا سدرا تیری چوکھٹ تیرے گاگر میرا ساگر تیرا سہرا میرا پلگھٹ میں ازل سے تیرا پیاسا میں ازل سے تیرا پیاسا نہ ہو خالی میرا کاسا تیرے واری تیرا بالک ورفانا لک ذکر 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 تیری مدحت میری بولی تو خزانہ میں اجالی تیرا سایہ میری کایا تیرا جھونکا میری ڈولی تیرا رستا میرا غادے تیرا رستا میرا غادے تیری یادے میری وعدے تیرے ذرے میرے دیپک ورفانا لک ذکر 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 تیرے دم سے دل بینا کبھی فارا کبھی سینا نہ ہو کیوں پھر تیری خاطر میرا جینا میرا مرنا یہ فنی بھی یہ زمین بھی ہو فلک سی نظر آ رہے جو دھڑک سی تیرے در سے میرے جان تک ورفانا لک ذکر ورفانا
ذکر پرفانا لک ذکر میں ہوں قطرہ ذکر میری سوچے سوالی میرا لے جا ہو بلالی شب تیرا کر پھیرا میرے دن بھی ہو مثالی تیرا مظہر ہو میرا فل رہے اجلا میرا دامن نہ ہو مجھ میں ورفانا لک ذکر ورفانا لک ذکر سبحان اللہ ماشاءاللہ سبحان اللہ